ہمدرد و خیرخواہ، شما ای مچی صد صدا کرزیت و من لک منت کناں وتی باجیں برات مولا بخش مجاہد ءِ، آئی ءَ گوادر ہمدردی حوالہ چہ مرچی تی مظاہرہ شرکت کتا و ناودا تی لک منت کہ بی دعوت ءَ مننگا تو مرچی ساڑی ءَ منا چہ پیش۔ منی واجہ ہاں، دو سئے روچ پیش چون یاد بہ بی کہ نیشنل پارٹی ءَ دا یک تاریخی پریس کانفرنس کتا، تمام گوادر ایشوز ہائی لائٹ کتگاں، اعلی حکام ءَ سر کتگاں، وتی قلمکاریں، وتی صحافی برادری ءِ توسطا چی۔ ما مروچی ہم نیشنل پارٹی ای آواز ءَ، ای وتی واجہ برات و ای ترا گوار بگشاں، چک بگشاں، نی تا، تئی لک منت۔ ما تئی توسطا چی ای نیشنل پارٹی آواز ءَ ای کر و گنگی حکمران ءَ سر کنگ لوٹاں۔ تئی کلکا سنگاپور مرچی تنیگے۔ تئی آؤکیں دبئی مرچی ادا بے آپیا ماتی گوار روڈ بلاک کناں۔ ای شرم ابری پمئے واسطہ کہ ما سی پیک جمرا نشتگیں۔ من واجہ عابد جان ءَ گوشت کہ سنٹ سر بور، واجہ سنٹ سر بور ہما ہاں، 1971 ءَ بگر تاں کہ 80 ءِ دہائی ءَ شہ گوادر آپ داتا۔ مرچی ہم سنٹ سر علاقہ چونکہ منی تعلق ہما دمگی، سنٹ سر علاقہ زیر زمین آپ ہا۔ اللہ ءِ قدرت ءَ 120 فٹ آپ ہے۔ بلے پلاننگ نیست یا پبلک ہیلتھ گورا زر نیست یا آ بوران جنگا چہ آپ پبلک ءَ رسی، پدا ورگ ءِ بہانہ ءَ زر نہ بی۔ ای ہا۔ بلے من گوشاں اگر کار کنگ بلوٹاں، واجہ ای درام کو گواہی دنت کہ ایشی انچیں چمگ ما، اگر ادا تو پائپ لائن بکنے بی انجن موٹر گوادر سنگار سرا اپرو۔ بلے کنگ نہ لوٹاں، اگر بلوٹاں با خدا، ای اشکنگا درام کو انچیں چمگ است، سالانی سال سیاہ چمگا، سالانی سیاہ ختم نہ با، سالانی سال ختم نہ با۔ مردمانی ڈگار استا، میں نگور دیم واجہانی، باز مال و پس و کوکم دلوتا ہمودا، منی کلا دوارانی، انکین دوار ہمودا۔ و دومی، من واجہ شادی کور اچو من واجہ براتا گوشت، عابد جانا گوشت کہ 100 سال یہ تک، یک سال یہ نہ، من کلا 1.5 سال تک شہ آپ ہستی، شری مقداری ہستی۔ و اگہ گوادر تنیگی، گوادر بخشہ تنیگی پی ایچ ای بدبا۔ ما عجیب ہاں۔ گوادر ترقی نہ داتا، جی ڈی اے بدبا۔ شرطی محکمہ مانا چی ہے؟ جی ڈی اے، گوادر ڈیولپمنٹ اتھارٹی۔ مارا گو، مارا چہ مراد بلا مولش مجاہدہ گو میں سنگتاں گو۔ تو یک معاہدے کتا، آ معاہدے تحریری معاہدے میں گور ہستی کہ تو گوشتا منا چیزے ٹائم بدیے، جی ڈی اے گوشتا منا چیزے ٹائم بدیے، یہ ہرچی کہ روڈ و گلی و کوچہ، سیوریج سسٹم و یہ گونڈی گونڈی مسئلہ 6 ماہ توکا شہ مکمل کنا۔ مرچی 6 ماہ چہ گیش گوستا۔ و تو خاص کر لوکل انتظامیہ گوشگ لوٹا، توزیع کو پیری ٹینکر، ابھی ٹینکر والا ہے تو مقروض ہے۔ ترا 2018 بگر 2000 چند سال، 5، 6 سال پیش، 7 سال پیش، ترا پوری شہر ءَ، پوری ضلع ءَ آپ داتگے، تو آیانا مرچی مافیا گوشے۔ آیانی واما بدے رندا مافیا بوش۔ او مستری مافیا تو وتے۔ مستری مافیا تو ڈی سی گوادر وتے۔ منا تعجب بی کہ سی ایم بلوچستان واجہ را بلے انعام دیگے کہ واجہ کارکردگی بہتر بیتگا۔ من نیشنل پارٹی پلیٹ فارم ءَ من شمئے مچی توسطا چہ اپیل کناں تحقیقاتی ادارہ ہاں کہ ڈی سی جست و پرسا بکنے، سید ظہور شاہ ہاشمی اکیڈمی ءَ آیا چچو زری خرچ کتا، چچو کہ ڈیولپمنٹ کتا کہ انچکے بلائیں بانگ و بلائیں توار، بلائیں آواز روگی۔ واجہ گوادر لاوارث نہ منی واجہ ہاں۔ گوادر مات گوار لاوارث نہ منی عزیزاں۔ گوادر ایم پی اے بی بی یا۔